السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بسم اللہ الرحمن الرحیم. عزیز طلبہ، علم الصرف آخرین کے سبق میں آج ہم صرف کبیر ناقص واوی کے باب سے سمع یسمع باب، الرضوان مصدر جس کا معنی ہوتا ہے خوش ہونا، اس سے ہم ناقص واوی کی صرف کبیر کریں گے. باقی تو آپ کو سب پتہ ہی ہے کہ کتنے سیگے ہوتے ہیں، سب سے پہلے ماضی معروف، پھر ماضی مجہول، تو اس ترتیب سے ہم ساری گردانیں پڑھیں گے. دیکھیں، ماضی معروف کی گردان راضیہ، راضیہ، رضو، رضیت، رضیتا، رضینا، رضیتا، رضیتما، رضیتم، رضیتی، رضیتما، رضیتن، رضیتو، رضینا. ماضی مجہول کی گردان روزیہ، روزیہ، رضو، رضیت، رضیتا، رضینا، رضیتا، رضیتما، رضیتم، رضیتی، رضیتما، رضیتن، رضیتو، رضینا. اس کے بعد مضارع معروف کی گردان ہے یرضا، یرضیانی، یرضونا، ترضا، ترضیانی، یرضینا، ترضا، ترضیانی، ترضونا، ترضینا، ترضیانی، ترضینا، ارضا، نرضا. اس کے بعد مضارع مجہول کی گردان ہے یرضا، یرضیانی، یرضونا، ترزا، ترزیانی، یرزینا، ترزا، ترزیانی، ترزونا، ترزینا، ترزیانی، ترزینا، ارزا، نرزا. اس کے بعد عزیز طلبہ، نفی تاکید بلن معروف کی گردان ہے لن یرزا، لن یرزیا، لن یرزو، لن تر، لن ترزا، لن ترزیا، لن یرزینا، لن ترضا، لن ترضیا، لن ترضو، لن ترضی، لن ترضیا، لن ترضینا، لن ارضا، لن نرضا. نفی تاکید بلن مجہول کی گردان ہے لن یرضا، لن یرضا، لن یرضیا، لن یرضو، لن ترضا، لن ترضیا، لن یرضینا، لن ترضا، لن ترضیا، لن ترضو، لن ترضی، لن ترضیا، لن ترضینا، لن ارضا، لن نرضا. اس کے بعد عزیز طلبہ، نفی جہد بلم معروف کی گردان ہے لم یرضا، لم یرضیا، لم یرضو، لم ترضا، لم ترضیا، لم یرضینا، لم ترضا، لم ترضیا، لم ترضو، لم ترضی، لم ترضیا، لم ترضینا، لم ارضا، لم نرضا. نفی جہد بالم مجہول کی گردان لم یرضا، لم یرضیا، لم یرضو، لم ترضا، لم ترضیا، لم یرضینا، لم ترضا، لم ترضیا، لم ترضو، لم ترضی، لم ترضیا، لم ترضینا، لم ارضا، لم نرضا. اس کے بعد عزیز طلبہ، لام تاکید بانون ثقیلہ معروف کی گردان لیرضین، لیرضیانی، لیرضون، لترضین، لترضیانی، لیرضینانی، لترضین، لترضیانی، لترضون، لترضین، لترضیانی، لترضینانی، لارضین، لنرضین. لام تاکید بانون ثقیلہ مجہول کی گردان لیرضین، لیرضیانی، لیرضون، لترضین، لترضیانی، لیرضینانی، لترضین، لترضیانی، لترضون، لترضین، لترضیانی، لترضینانی، لارضین، لنرضین. لام تاکید بانون خفیفہ معروف کی گردان
ليرضين ليرضون لترضين لترضين لترضون لترضين لأرضين لنرضين. لام تاکید بانون خفیفہ مجهول کی گردان. لیرضین لیرضون لترضین لترضین لترضون لترضین لارضین لنرضین. تو عزیز طلبہ یہ تمام گردانیں آپ اچھی طرح ذہن نشین فرما لیں. ابھی مزید اسباب کی گردانیں چل رہی ہیں، جب گردانیں ختم ہوں گی تو اس کے بعد انشاءاللہ ہم تعلیلات پڑھیں گے. آپ اس کو اچھی طرح ذہن نشین فرما لیں. وما علینا الا البلاغ المبین.